مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. اڙي موالي تون آهين ڪٿي ادا؟ مان گهر هوس، ستو پيو هوس، وري اٿي پيس، پوء وري گهر کان ٻاهر نڪري پيس. پي هلندو پيو ته هلندو ڳوٺاڻا مليا. هڪ ٻئي سان ڳالهائن پيا، تنهنجو نالو به ٻڌم. پوء مون چيو ڪن ڏئي ٻڌ ته چون ڇا ٿا، نيڪي ٿا ڪن، گلا ٿا ڪن. پر پوء جڏهن مون سوچيو ته ٺپ گلا پئي هلي تنهنجي. ڇوري ملوڪا، اهو وري ڪهڙي زانگي ملي تو پنهنجي ٻوٿ تي، اسان جي ٻوٿ تي به. ڏي ته خبر ڪهڙي پوڙهي سان اسان توکي پرڻايون پيا، آ جو دانهن ڏني سي پنهنجي پيء ماء جي لاء. مان ڪو قيدياڻي ڪونه جو گهر ۾ قيد لڳي ويٺي هجان. مان وات وڪيل آن، مان پنهنجو برو ڀلو سمجهان ٿي. اها ٻولي تنهنجي ناهي ڌيء، پڪ هن سريليء توکي سمجهائي آ. توهان ڪاتن ڪارڙي جي ڳالهه ٻڌي؟ ها ها ڪاتن ڪارڙو. اڙي مان فارمولا هڻي هڻي ڇتو ٿي پيان تون وري به ڪاتن ڪارڙو. ابو صفا گو يار موڳو آهين ٻيو. ماڻهو لاشن تي به لک لک روپيا ٿا ڪمائي وڃن. تون جيئري ئي جذباتي نه ٿو ٿين. مان انهي لالوء لنگهي کي ڪوزا ڪوزا ڪندس ڪوزا ڪوزا. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. معنيٰ تون مون کي مارائيندين. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.